ہر وہدا مردم غافل باں و دزبند باں دگہ چیزا بید عبادتا، ای تہا عبادت اجر و مز دگہ وہدا چہ گیشتریں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ عبادة فی الہرج والفتنة کہجرة الی۔ صحیح مسلم حدیثیں۔ اشی سرا ای حدیث ہمے تبویب بیتا کہ باب فضل العبادة فی الہرج۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ہرج وہدا، کشت کشاری وہدا، و ہمے وہدا کہ مردم نزاں کہ راست کجیں و چپ کجیں، روچ کدی کیت و شپ کدی کیت، سجیں چیز ہور بنتیں، مردم درو دزبند بنتیں۔ و فتنہ وہدا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اشانی اجر و مز، عبادت اجر و مز ہمشی کہ انچو کہ یکیا منی طرفا ہجرت کو۔ یکے وتی مال و دولت و زمین و سجیں چیزا لداں و ہجرت کن رسول صلی اللہ علیہ وسلم نیمگا روتیں و ہمئی احکام، ہمئی سنت سرا بیتیں و اللہ رب العزت احکام سرا بی، ای اجر مز چی بی؟ فتنہ وہدا، ہما وہدا کہ مردم غافل باں، ای اجر مز ہمشیں۔